بسم الله الرحمن الرحيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم إن الدين عند الله الإسلام قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. Ayo, keluar, semuanya keluar, ayo, yang di perut di dada itu, di perut di dada keluar, ayo semuanya, muntahkan semuanya. Kamu jangan nyakiti orang, dosa kamu itu, ayo, dosa Jin, tahu dosa nggak kamu? Berarti dosa nggak? Jin, kamu agamanya Islam bukan? Coba jangan nangis saya. Coba, kamu Islam bukan? Kalau Muslim kita sesama Islam, kita saudara. Saudara itu nggak boleh saling mengganggu, ya. Kita saudara kok saling mengganggu, namanya nggak saudara. Bahkan kata Nabi, al-mu'minu lil mu'mini kal bunyan yashuddu ba'duhu ba'dha. Mukmin satu dengan yang lain itu laksana bangunan. Bagian yang satu memperkokoh yang lain. Jadi nggak boleh saling mengganggu, saling menyakiti. Itu. Kalau kamu kafir, saya ajak untuk masuk Islam, ya. Saya ajak untuk masuk Islam. Karena inna dina indallahil Islam. Sesungguhnya agama yang hak di sisi Allah adalah Islam. Ayo, kamu Islam apa bukan? Coba, mantuk-mantuk apa gede-gede? Kamu Muslim apa bukan? Muslim. Oh, kamu Muslim. Berarti kalau Muslim itu saudara. Kalau saudara nggak boleh menyakiti begitu, nggak boleh jahat. Itu namanya kamu jahat kalau begitu itu. Nah, kamu apa nggak kasihan? Kasihan orang kok disakiti, nggak boleh ya. Nah, kamu tobat ya, mohon ampun kepada Allah, ya, jangan menyakiti lagi. Mau kamu tobat? Mau nggak? Oh, malah nangis lagi. Ya, kamu mau tobat nggak? Mau tobat atau enggak? Coba ngomong kamu. Oh, jerit-jerit biar ngomong. Ya, sekarang keluar ya, kamu keluar ya. Ya, keluar. Kalau kamu sudah Muslim, berarti kamu harus merasa bersaudara dengan sama Muslim, nggak boleh menyakiti begitu. Ya. Ya, sekarang yang ada di tubuh itu keluar. Yang dari perut naik, muntahkan. Ayo, Bismillahirrahmanirrahim. La yadurru ma'asmi syai'un fil ardi wala fis sama' wa huwas samiul 'alim. Allahu akbar. Ayo keluar semuanya keluar. La ilaha illa anta subhanaka inni kuntu minadh dhalimin. Ya, keluar semuanya keluar. La ilaha illallah. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء
بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتضل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. Ayo jin, ayo coba keluar. Ayo jin, coba tekan belakang. Allahu Akbar. Allah. Coba buka mata. Halo. Ada yang sakit. Yang sekarang masih nggak enak man. Tenggorokan. Pecah mata lagi. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. Ayo keluar, yang ditenggorokan keluar. يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم أذهب البأس رب الناس اشف وأنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا بسم الله أرقيك والله يشفيك من كل داء يؤذيك ومن شر حاسد إذا حسد ومن شر كل ذي عين الله يشفيك أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن همزات الشياطين وأن يحضرون بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Coba buka mata, santai-santai, buka mata, buka mata, istighfar. Astagfirullahaladzim, astagfirullahaladzim. Insyaallah. Ada yang di tenggorokan masih sakit gitu enggak lagi. Ya, alhamdulillah. Mudah-mudahan Allah Subhanahu wa taala lindungi kita semua dari gangguan setan yang terkutuk ataupun makhluk-makhluk Allah Subhanahu wa taala
yang mengganggu kita semua. Ya, cukup dulu insya Allah.